ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداق جىددىي ئۇنىۋېرسىتېت ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ بېرىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭ بۈگۈنكى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەپسىز. خوش بولدۇق. ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بۇنىڭدىن بىر نەچچە كۈن ئىلگىرى تۈركىيەدىكى ئەڭ ئاساسلىق بۆلۈكچى پارتىيەلەردىن بولغان ئىيى پارتىيە رەئىسى مەرال ئاقشەرەل خانىم بىلەن ئەنقەرە شەھەر باشلىقى مەنسۇر ياۋاش ئەپەندىم ئۆزىنىڭكى تىۋىتتېر ھېسابىدا بارىن قىرغىنچىلىقىنىڭ 31-يىللىقىنى خاتىرىلەپ ئۇچۇر يوللىغان ئىدى. بۇنىڭغا قارىتا ئەنقەرەدىكى خىتاي ئەلچىخانىسى بۇ ئىككى رەھبەرنىڭكى تىۋىتتېرىنى تەگلەش ئارقىلىق ئۇلارغا نارازىلىق بىلدۈردى، ھەتتا تەھدىت سالدى. خىتاينىڭكى بۇ تەھدىتى مۇنداق، مۇنۇ مەزمۇنلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. خىتاي تەرەپ ھەرقانداق ئادەم ياكى كۈچنىڭكى خىتاينىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە زېمىن پۈتۈنلۈكىگە خىرىس قىلغانلارغا قەتئىي قارشى تۇرىدۇ ۋە ئۇنى قاتتىق تەنقىدلەيدۇ ۋە ئەيىبلەيدۇ. خىتاي تەرەپ ئۆزىنىڭكى يوللۇق جاۋاب بېرىش ھوقۇقىنى ساقلاپ قالىدۇ، دېدى. بۇنىڭدىن باشقا، بۇ خىتاينىڭكى بۇ تەھدىت خاراكتېرلىك ئۇچۇرىغا تۈركىيەدىكى سىياسىي پارتىيەلەر دەرھال نارازىلىقنى بىلدۈردى. مەسىلەن، ئىيى پارتىيىنىڭكى گۇرۇپپا ۋەكىللىرى باشلىقى ۋە جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىنىڭكى گۇرۇپپا باشلىقى ۋەكىللىرىمۇ خىتاينىڭكى بۇ ئۇچۇرىغا قارىتا نارازىلىقنى بىلدۈردى ۋە تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرىغا قارىتا، تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنى دەرھال تەدبىر قوللىنىشقا چاقىردى. ئارىلىقتىن ئۇزۇن ئۆتمەيلا، يەنى بىر ئىككى كۈن بۇرۇن ئەنقەرە شەھەر باشلىقى مەنسۇر ياۋاش شۇ ئەنقەرەدىكى خىتاي ئەلچىخانىسى جايلاشقان كوچىنىڭ ئىسمىنى تۈركسوي دېگەن ئىسىمغا ئۆزگەرتىدىغانلىقىنى قارار قىلدى ۋە بۇ قارارنى ئەنقەرە شەھەرلىك ھۆكۈمەت مەجلىسىدە مۇزاكىرە قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ھەممىدىن كۈلكىلىك يېرى، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى باياناتچىلىرى خىتاينىڭكى ئەنقەرە تۇرۇشلۇق ئەلچىسىنىڭكى بۇ ئىككى رەھبەرگە بىلدۈرگەن پوزىتسىيىسىنىڭ ناھايىتى يوللۇق ۋە قانۇنلۇق ئىكەنلىكىنى بىلدۈردى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى بۇ پوزىتسىيىسىنىڭكى دىپلوماتىك جەھەتتىن قانداق مەنىگە كېلىدىغانلىقىنى، بۇ پوزىتسىيەنىڭكى ياكى خىتاي ئەلچىسىنىڭكى بۇ پوزىتسىيىسىنىڭكى تۈركىيە-خىتاي مۇناسىۋىتىگە قانداق تەسىر يەتكۈزىدىغانلىقىنى، بەلكى بۇنىڭدىكى ۋەزىيەتنىڭ قانداق ئۆزگىرىش بولىدىغانلىقى ئۈستىدە مۇھاكىمە ئېلىپ بارىمىز. ئەگەر ۋاقتىمىز ئېشىپ قېلىپ قالسا، بۇ يىل رامىزان مۇناسىۋىتى بىلەن ئەنقەرە، ئىستانبۇلدىكى خىتاي كونسۇلىنىڭكى رامىزانلىقنى تەبرىكلەپ يوللىغان ئۇچۇر ئۈستىدىمۇ ئازراق مۇھاكىمە ئېلىپ بېرىشىمىز مۇمكىن. ئەركىن، ئالدى بىلەن سىز بۇ خىتاينىڭكى تەھدىت خاراكتېرلىك بۇ ئۇچۇرىنى قانداق چۈشىنىسىز؟ يېقىنقى زاماندا خىتايدا بىر ئۇرۇش بۆرىسى دېگەن بىر دىپلوماسىيەنى ماڭغۇزۇۋاتىدۇ دەپ، خەلقئارادا ھەممىسى مۇشۇنداق تونۇيدۇ ئەمدى. بۇنىڭ چىقىش يېرى ئەمدى 2017دە خىتايلارنىڭ چىقارغان بىر كىنو. بۇ ئەمدى جاھاننى قۇتقۇزىدىغان خىتاي. يەنى قەيەردە خىتايغا قارشى چىققان ئادەملەر بولسا، ئاشۇ ئادەملەرنى يوقىتالايدىغانلىقىنى كۆرسەتكەن بىر كىنو. بۇ كىنو خىتايدا يامان جىق كۆرۈرمەنلەر تەرەپتىن كۆرۈلدى. بۇ سەۋەبتىن تۈپەيلى مۇشۇ شى جىنپىڭنىڭكى ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن بېرى ئېلىپ بېرىۋاتقان تاقابىل تۇرۇش بىر دىپلوماتىيەسىنى مۇشۇ ھازىرقى ئۇرۇش بۆرىسى بىلەن ئېنىقلاپ ۋە تونۇپ تەبىرلەۋاتىدۇ ئەمدى. خىتاي گەرچە بۇنىڭغا قارشى چىقىۋاتىدۇ، ئۇنداق ئەمەس، بىز دېگەننىڭكى بۇ ئېيىق مۈشۈكمۇ، بىز ئانداق، بىز مانداق ئەمەس دەپ. بەزىلىرى دەيدۇ، جاھاندا بۆرە جىق بولغاچقا، بۆرىلەرنى يوقىتىش بىزنىڭ خىتاينىڭكى ئىشى دەيدۇ. بەزى خىتاي دىپلوماتلار دەيدۇ، بىزنىڭكى ئۇنداق قوي بىلەن يۈرگۈزىدىغان دىپلوماتىيەنىڭ ۋاقتى ئۆتەپ كەتتى. ھازىر بىز كۈچلەندۇق. ھازىر مۇشۇنداق دېۋەيلەپ تاقابىل تۇرۇش، ھەتتا قارشى چىقىش، مۇشۇنداق بىر نېمە، دىپلوماتىيەنى ئېلىپ بېرىۋاتىمىز دەپ مۇشۇ گەپلەرنى دەۋاتىدۇ ئەمدى. ئەسلىندە خىتاينىڭكى بۇ خىل سىياسىتىنىڭ، يەنى تاشقى سىياسىتىنىڭ ئارقا پىلاندا خىتاينىڭكى ئۆز ۋاقتىدا جاھانگىر دۆلەتلەرگە بوزەك بولغان، ھازىر كۈچلەندۇق، ئەمدى بوزەك بولمايمىز، بۇ جاھانگىر دەۋلەتلەر داۋاملىق بىزنى بوزەك قىلىدۇ. ئەمدى بۇ بوزەكلىك بولمايمىز دېگەن بىر خىل كېسەللىك بىر خىل كۆز قاراش ئەمدى. يەنى خىتاينىڭكى مەدەنىيىتىندە، يەنى سىياسىي مەدەنىيىتىندە مۇھىم بولغان بىر ئۇقۇم بار، ئىنتىقام ئېلىش. شۇنىڭغا خىتاي كىنولاردىمۇ كۆرۈۋاتىمىز. بىرسى ئۆلەپ قالىدىغان ۋاقتىدا، ئۆيدە مانچىلىك مىراس قالدى، بانكىنىڭكى پۇلىنىڭكى سانى ماشۇنچىلىك، ئۇنىڭكى ھېلىقى شىفرە سانى مانداق دېمەيدۇ ئەمدى. ئەكسىنە، ئۆچۈمنى ئېلىپ بەر دەيدۇ. بۇ ئۆچ ئېلىش خىتاينىڭكى مەدەنىيىتىندە، سىياسىي مەدەنىيىتىندە كۈچلۈك. شۇنىڭغا بۇ غەربلىكلەر بىزنى بوزەك قىلغان، ئەمدى ئىنتىقام ئالىدىغان ۋاقتى، ئەمدى بويسۇنمايمىز، ئەمدى قارشى چىقىمىز دەيدۇ. ئەسلىندە دىپلوماسىيە دېگەن ۋاقتىدا، بولۇپمۇ مۇشۇ 1648دە ۋېستفالىيە كېلىشىم ئىمزا قىلىنغاندىن كېيىن، دەۋلەت بىلەن دەۋلەت، يەنى ھاكىمىيەت بىلەن ھاكىمىيەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنى مەيلى سىياسىي، ئىقتىسادىي ۋە باشقا ھەربىي ئۇرۇش، مۇداپىئە، ھەر قانداق بىر مۇناسىۋەتتە بولسۇن، بۇ مۇناسىۋەتلەرنى بىر-بىرسىگە چۈشەندۈرۈشتە، مۇشۇنداق بىر دىپلوماسىيە، بىر سىياسەت بولسۇن دەپ بەلگىلىگەن. ئىككىنچىسى، دىپلوماسىيە ھەرىكىتى ئوخشاشلا ئۆزىنىڭكى مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن باشقا دەۋلەت ۋە باشقا كۈچلەرنى قايىل قىلىش سەنئىتىدۇر. بۇ سەۋەبتىن تۈپەيلى دىپلوماسىيە دېگەن ۋاقتىدا چوقۇم ئاۋۇ دىپلوماسىيىنى يۈرگۈزۈۋاتقان كىشى بولسۇن، بۇلار بىلىملىك بولۇش لازىم. ئاڭى يۈكسەك بولۇش لازىم. گەپنى ياخشى قىلالىش لازىم. كىيىم-كېچەكنى يېرىدە كىيىش، يەنى ئېسىل كىيىش لازىم دېگەندەك ئالاھىدە بىر تاباقا بۇ دىپلوماتلار. شۇنىڭغا بۇ خەلقئارادىمۇ دىپلوماسىي، دىپلومات دېگەن ۋاقتىدا ئەبەقى مەن دېگەن ئالاھىدىلىكلەر ئېسىغا كېلىدۇ ۋە ئەبەقى دېگەن مەقسەتلەر ئېسىغا كېلىدۇ. گەرچە بۇ دىپلوماسىيە، بۇ مەسىلە تارىختىن بېرى بار، يەنى ئەبەي مەن دېگەن 1648دە باشلىغان بىر ئەھۋال ئەمەس، ئەمما بۇنى مېخانىزما ھالىغا ئەكېلىش، قانۇن ھالىغا ئەكېلىش 1648-يىلدىكى ۋېستفالىيە بىلەن باشلايدۇ. خەلقئارامۇ مۇشۇ يول بىلەن ئىشلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ۋە دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنى بەزى خەلقئارا قانۇن بىلەن قوغداشقا تىرىشىۋاتىدۇ. ئەمما خىتاي بۇ خەلقئارا قانۇننىڭ نۇرغۇنىغا ئىمزا قىلغان بىلەن، نۇرغۇن ماددىلىرىغىمۇ ئىمزا قىلغان ئەمەس. مۇشۇنداق خەلقئارا قانۇنغىمۇ ماس كەلمەيدىغان، دىپلوماسىيە مەدەنىيىتىگە، كۈلتۈرىگە ماس كەلمەيدىغان بىر ئىشلارنى ئېلىپ كېلىۋاتىدۇ. بولۇپمۇ شى جىنپىڭنىڭ 2002دە مۇشۇ دىپلوماتلارنى يىغىپ، خىتاي، ئامېرىكا يىرىكلەشكەن بۇ مۇناسىۋەت ھەققىدە بىر دوكلات بەرگەن چاغدا دېدى، بۇنىڭدىن كېيىن بىزنىڭكى دىپلوماسىيەمىز چوقۇم كۈرەش روھىنى تىكلەپ چىقىش لازىم دەيدۇ. يەنى ئامېرىكا بىلەن كۈرەش قىلىمىز دەيدۇ. يەنى ئەبەي مەن دېگەندەك دىپلوماتنىڭكى فۇنكسىيەسى بىلەن ئىش قىلايلى دېمەيۋاتىدۇ. دېمەككى، خىتاينىڭكى ئېڭىدا بۇ بەك ئوخشىمايدۇ ئەمدى بۇ خەلقئارادىكى بۇ دىپلوماسىيە قائىدىسىگە ئوخشىمايدىغان نۇرغۇن تەرەپلەر بار. بۇنى مىساللارنىمۇ بېرىپ ئاڭلىتىپ ئۆتەي دەپ ئويلايمەن. مىسالغا مۇشۇ 2002-يىلى 8-ئايدا چېك دۆلىتىنىڭكى مەجلىس رەئىسى تايۋاننى زىيارەت قىلدى. ۋە خىتاينىڭكى بەرگەن جاۋابى شۇ. بۇ خىل زىيارەتلەر ئۈچۈن ئېغىر بەدەلنى ئۆتەيدىغانغا تەييار بولۇڭلار دەپ جاۋاب بەردى. بۇ ئەمدى دىپلوماسىيەدە بۇنداق ئەھۋاللار بولمايدۇ، تەھدىتلەر بولمايدۇ. تەھدىت بولسىمۇ باشقىچە سۆزلەش لازىم ياكى دىپلوماتلار ئەمەس، بەلكى باشقا مىنىستىر ياكى باشقا پارتىيە رەئىسى يا باشقا كىشى ئەمدى. يەنى سىياسىيونلار دېيىش لازىم، كېرەك بولۇپ قالسا. ھەمدە دېگەندىن كېيىن ئۇنىڭكى نېمىسىنى، نېمە دەيمىز، ئاقىۋىتىگىمۇ ئىگە بولۇش لازىم، گېپىگە مەسئۇل بولۇش كېرەك. ئەھە. مىسالغا، 2020نىڭ 10-ئايدا مۇشۇ تايۋانلىقلار ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا بىر دەۋلەت بار، فىجى دەيدىغان. ئۇ دەۋلەتتە ئۆزىنىڭكى دەۋلەت بايرىمىنى قۇتلاش ئۈچۈن بىر ئوتېلدە بىر پائالىيەت ئۆتكۈزۈپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككى خىتاي دىپلوماتمۇ ئەشەگە بېرىپ جېدەل چىقىرىپ، ئۇ يەردە مۇش ئېتىپ بىر-بىرسىگە جېدەل چىقىرىپتۇ. بۇ پۈتۈن دۇنيادا ھەيران قالدى. دىپلوماتلار دېگەندە ئۇنداق دېمەيدۇ. ئېسىل گەپ، ئېسىل سۆز، ئەقىللىق گەپ ۋە بىلىملىك گەپلەر بىلەن خەقنى قايىل قىلىدۇ. قوپۇپ مۇش ئاتمايدۇ. لۈكچەك بوپتۇ ئەمدى. ھە. ئۆزى لۈكچەك، خەقنىمۇ لۈكچەك دەپ ئاتايدۇ. ئۆزۈمدىن كېيىن بۇ مىسالنىمۇ بېرىمەن. 2020 10-ئايدا بۇ تايۋانلىقلار، يەنى ھىندىستاندا تۇراقلىق تايۋان ئەلچىلىكى ھىندىستاننىڭكى ئىككى گېزىتى بىلەن ئالاقە قىلىپ، مۇشۇ گېزىتتە تايۋاننىڭكى مىللىي بايرىمىنى، يەنى دەۋلەت بايرىمىنى قۇتلاش ئۈچۈن رېكلام بەرمەكچى ئىكەن. ۋە ئۇ رېكلام بېرىلدى. بېرىلگەندىن كېيىن خىتاينىڭكى ھىندىستان ئەلچىسى بۇ ئىككى گېزىتنى تەنقىد قىلدى. تەنقىد قىلغاندىن كېيىن بۇ نېمىگە، جەمئىيەت بىلىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، مىسال، ھىندىستاننىڭ بەزى پارتىيىلىرى، بولۇپمۇ مۇشۇ ھىندىستان خەلق پارتىيىسىنىڭكى ئەزالىرى ئۇنىڭدىن كېيىن چىقىپ، خىتاي ئەلچىلىكىنىڭ بار كوچىسىدا پۈتۈن ئېلېكتىرىك تىرەك بولسۇن، تام بولسۇن، ئەشەگە 100دىن كۆپ تايۋان بايرىقى ۋە شۇنداقلا تايۋاننىڭكى مىللىي بايرامنى قۇتلايمىز دېگەن شوئارلارنى چاپلىۋەتكەن. ھازىر خۇددى بۇ ئانكارا شەھەر باشلىقى مانسۇر ياۋاشنىڭكى خىتاينىڭكى ئەلچىخانا جايلاشقان يەردە ئۇ نېمە، ئۇ كوچىنى تۈركسوي دەپ ئىسىم قويايلى دېگەندەكلا بىر ئىنكاس ئەمدى. سەن مۇنداق قىلساڭ، مەن مۇنداق قىلىمەن دېگەندەك. مىسالغا، 2020 10-ئايدا خىتاي كانادادىكى ئەلچىسى سۇڭ پېيۋۇ دەيدىغان بىرسى، ئۇمۇ ئاشۇنداق قاتتىق چىقىدىغان بىرسى. مىسالغا، بۇ كانادا جەمئىيىتىندە مۇشۇ خوڭكوڭنىڭ دېموكراتىك پائالىيەتلەرنى ئېلىپ بارغان ۋە زۇلۇمغا ئۇچرايدىغانلارغا ساھىب چىقايلى دېگەن گەپنى قىلسا، بۇ خىتاي ئەلچىسى دەيدۇ، ئەگەردە سەن ساھىب چىقىدىغان بولساڭ، خوڭكوڭدا 300 مىڭ كانادالىق ئادەملەر بار، ئۇلارنىڭ خەۋپسىزلىكىگە زىيان بېرىسە دەيدۇ. بۇ تېخى بىراز ئىلمىي دېگەن گەپ. يەنى 300 مىڭ ئادىمىڭنىڭ خەۋپسىزلىكىگە سەن سەۋەب بولىسە، بىز ئاشۇنداق جايلايمىز دېگەن گەپ ئەمدى. بۇنداق گەپلەرنى ئەمدى خەلقئارادا دۆت ئەمەس، بۇنداقلارنى ئاڭلىيالمايدىغان، چۈشىنەلمەيدىغان. مىسالغا، بۇ كېيىنكى مۇشۇ بىر يېرىم يىلدىن بېرى بەش دەۋلەت بىرلىكتە بىر بەش كۆز دېگەن بىر تەشكىلاتنى قۇرغان. ئاساسەن شۇ خىتاينى كۆزىتىپ تۇرۇشنى مەقسەت ئالغان ۋە ئۇنىڭغا قارشى قانداق چارە ئېلىپ بېرىش دېگەندەك. مىسالغا، بۇنىڭغا قارشى مۇشۇ يەنە 2020 11-ئايدا، 11-ئاينىڭكى 18ىندە خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى سۆزچىسى جاۋ لىجيەننىڭكى ئىپادىسى شۇنداق بولدى. ئۇلارنىڭ بەش كۆزى بولسۇن، 10 كۆزى بولسۇن، خىتاينىڭكى ئىگىلىك ھوقۇقىغا، خەۋپسىزلىكىگە، تەرەققىيات مەنپەئەتىگە چېقىنىدىغان بولسا، كۆزلىرىنى تېشىۋېتىمىز دەيدۇ. يەنى بۇنداق قاتتىق تەھدىتلەر، بۇ ئىنسانلار بۇنى قوبۇل قىلالمايدۇ ئەمدى. مىسالغا، مۇشۇ، يەنە مۇشۇ 11-ئايدا بولغان بىر ۋەقە، ماۋۇ ئاۋسترالىيەنىڭ ئەسكەرلىرى ئافغانىستاندا بەزى زۇلۇملارنى قىلغان رەسىملەر ئوتتۇرىغا چىقتى، خەۋەرلەر ئوتتۇرىغا چىقتى. ۋە ئاۋسترالىيە بۇ ئەدلىيە سىستېما بۇنى تەكشۈرۈشكە باشلىدى. بۇ خەۋەر ئوتتۇرىغا چىققاندىن كېيىن خىتايمۇ بۇنى تەنقىد قىلىدىغان بىر نېمىگە ئايلاندۇردى. يەنى سىلەر، يەنى بۇ ئاۋسترالىيەنى تەنقىد قىلىۋاتىدۇ. سىلەر مۇشۇ قىلغان ئىشىڭلاردىن ئىزا تارتمامسىلەر، يۈزسىزلەر دەپ مۇنداق ئىپادە ئىشلىدى. ئەمدى بۇ ئاۋسترالىيە باش مىنىستىرى ئەمدى بۇنىڭ جاۋاب بېرىش لازىم. شۇنىڭغا بۇ مورىس دېگەن كىشى بىر مەتبۇئاتتا چۈشەندۈرىدۇ ئەمدى بۇ خىتاينىڭكى بۇ گەپلىرى بەك ئېغىر بولدى، بىر خىل مەيدان ئوقۇش. شۇنىڭغا بۇنىڭ گېپىنى قايتۇرۇۋالسۇن دەپ دېگەندە، خىتاي دېدى، بىز توغرا گەپ قىلىۋاتىمىز، بىزنىڭكى قايتۇرۇۋېلىشنىڭكىما ھاجەت يوق دەپ. ئاشۇنداق جاۋاب بېرىۋاتىدۇ. ئاۋسترالىيەدىكىلەرمۇ بۇنىڭغا، يەنى خىتايغا نېمە دەيدىغانلىقىنى بىلمەي قېلىۋاتىدۇ. چۈنكى ئۇنداق ئادەت يوق ئەمدى، ئۇنداق قاتتىق گەپ قىلىدىغان. مىسالغا، بەزى دەۋلەتلەر ئۆز ۋاقتىدا مۇشۇ ۋۇخەن ۋىرۇسىنىڭكى مەنشەيىنى، يەنى ھېلىقى كېلىپ چىقىشىنى ئىزدەپ تاپايلى دەپ، ئاۋسترالىيەمۇ بۇنىڭغا قېتىلغان-دە، ئەمدى تەكشۈرسەك بولىدۇ دەپ. ئەمما خىتاي دېدىكى، ئەگەردە بۇنى تەكشۈرەيمەن دەيدىغان بولساڭلار، سىلەرنىڭ مېلىڭلارنى ئالماسلىق ئۈچۈن خىتايدا بىر بويكوت ھەرىكىتى قىلىمىز دەپ قورقۇتتى. يەنى، مەن خاتا قىلدىم، سەن تۈزىتىمەن دېسەڭ، مەن ساڭا جازا بېرىمەن دېگەن گەپ. مىسالغا، بۇ برازىلىيەنىڭ جۇمھۇر رەئىسىنىڭ ئوغلى خىتاينىڭكى بۇ خىل قىلمىشلىقلىرىنى تەنقىد قىلسا ۋە خىتاينىڭكى ھاكىمىيىتى بىر ئوتوكرات، بىر دىكتاتورلۇق بىر ھاكىمىيەتكە دەپ سالسا، ئۇ بالىنىمۇ سەن ئاشۇ چۈشەنچە، يەنى ئىدىيە ۋىرۇسىگە ئۇچراپ سەن دەپ، ئاشۇ ۋۇخەن ۋىرۇسىنى ئاتاپ تۇرۇپ، ئۇنى ئاشۇ ئىدىيە جەھەتتىن سەنمۇ ئاشۇ ۋىرۇسقا ئۇچرىغان بىرسىكەنسەن. بۇنىڭدىنمۇ ئاشۇرى بولغان مەسىلە مۇشۇ 2021نىڭ 3-ئايدا فرانسىيەلىك بىر نېمە، يازغۇچى ئادەم، ئەمدى تونۇلغان بىر يازغۇچى ئادەم. ئۇ ئەمدى خىتاينىڭ مۇشۇ قىلمىشلىقلارغا قارشى بىر نەرسىلەرنى يازسا، خىتاي دېدى، ئۇ ئادەم، يەنى بۇ يازغۇچى بىر لۈكچەك دەيدۇ، كىچىك لۈكچەككەن ئۇ دەيدۇ. يەنى خىتاينى تەنقىد قىلغاچقا ئۇ بىر لۈكچەك. ئەمما يەنە بىر، ئۇمۇ فرانسىيەلىك بۇ يازغۇچى بەنداس دېگەن ئادەم. بۇ يەنە خىتاينى تەنقىد قىلسا، ئۇلار قوپۇپ دەيدۇ، بۇ يازغۇچى غالجىراپ قالغان بىر ئىتكەن دەپ تىللىدى. ئۇمۇ يەتمىدى دەيدۇ، بۇ ئىدېئولوگىيە ئالۋاستىسى دەپ ئاشۇنداق تەنقىد قىلدى خىتايلار. بۇ تەبىئىي فرانسىيەدە ناھايىتى چىڭ بىر نېمە بولۇپ كەتتى، غۇلغۇلا بولۇپ كەتتى. يەنى بۇ خىتاي دىپلوماتلار قانداقلارچە بۇنداق گەپلەرنى ئىشلىتەلەيدۇ دەپ. مىسالغا، دىپلوماتىيەنىڭكى باشقا بىر قائىدىلىرى بار. مۇشۇ تېخى يېقىندا، مۇشۇ 3-ئايدا ئالاسكادا ئىككى دەۋلەتنىڭكى مۇشۇ دىپلوماتىيە بىلەن مۇناسىۋەتلىك يۇقىرى دەرىجە ئەمەلدارلار كۆرۈشتى، ھەممىمىز بىلىمىز. بۇ كۆرۈشكەن چاغدا ئەمدى بىرىنچى ئولتۇرۇشتا ئىككى تەرەپ ئۆزىنىڭكى كۆز قاراشلىرىنى، ئىدىيەلىرىنى ۋە پوزىتسىيەسىنى 2، 2.5 مىنۇتتا سۆزلىسۇن دېدى. ئەمما خىتايغا كەلگەن چاغدا، ئۇ ۋاقتىدىكى خىتاي كوممۇنىست پارتىيىنىڭكى تاشقى ئىشلارغا مەسئۇل بولغان ياڭ جيېچى 16 مىنۇت، 17 مىنۇت گەپ قىلدى. دىپلوماتىيە قائىدىسىنىمۇ بۇزۇۋاتىدۇ. يەنى دىپلوماتىيەنىڭكى ھېلىقى ئەخلاقىنى بۇزغاندەك، قائىدىلىرىنىمۇ بۇزۇۋاتىدۇ. تۈزۈملەرنىمۇ بۇزۇۋاتىدۇ. ھەمدە بىزگە گەپ قىلغۇزمىدى دەپ، ئامېرىكىنى تەنقىد قىلىۋاتىدۇ. سەن ھەممە ئادەمدىن كۆپ گەپ قىلدىڭ، ھەممە ئەشەدە ئولتۇرغانلار ھەيران قالدى. ئاۋۇ تەرجىمانمۇ ياخشى بولغاچقا، ئاشۇ 2 مىنۇتنى تەرجىمە قىلىدىغان تەرجىمان ھەمدە 17 مىنۇتلۇق بىر گەپنى تەرجىمە قىلىشقا مەجبۇر قالدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ تەرجىمان مۇشۇنداق توغرا تەرجىمە قىلمىدى ۋە شۇنىڭغا يىغىن ياخشى ئۆتمىدى دەپ خىتاي خەلقى تەنقىد قىلىپ كەتتى. ئۇ ئايالنىڭكى ئەمدى ئىنگلىزچە خىتايچىسى فونى ئەمدى. ئۇ ئاڭلىغانلار ھەممىمىز بىلىمىز. پەقەت ئۇ يەردىن تەنقىد قىلالمىغاندىن كېيىن دەيدۇ، ئۇ ئايال چېچىنى يېشىلغا بويىۋاپتىكەن، يا شۇ ئالۋاستىدەك بولغاچقا، ئۇ ئىشنى بۇزدى دەپ، خەقنىڭ كىيىم-كېچەك ۋە تۇرقىغا قاراپ تەنقىد قىلىشقا باشلىدى. بۇمۇ دىپلوماتىيەگە ماس كەلمەيدىغان بىر قائىدە ئەمدى. ھەر قانداق بىر ئىنسان، مەيلى قايسى رەڭدە بولسۇن، قانداق كىيىم كىيگەن بولسۇن، قانداق چاچنى بويىغان بولسۇن، ئۇ ئۆزىنىڭ شەخسىي ئىشى، سېنىڭ ئىشىڭ ئەمەس. سەن تەنقىد قىلمايسەن، قىلالمايسەن. بۇ ئىنسان ھەقلىرىنىڭكى بىر تەركىبى. ئەمما خىتايدا بۇ خىل ئىنسان ھەقلىرى چۈشەنچىسى بولمىغاندىن كېيىن تەنقىدنى قىلىۋېرىدۇ. شۇنىڭغا بۇ خىل قاتتىق چىقىش ياكى پەرۋاسىز گەپ قىلىش، بۇ خىتاينىڭكى ھازىرقى دىپلوماتىيەنىڭكى بىر نېمىسى بولۇپ قالدى، ئادىتى بولۇپ قالدى. ھەتتا تېخى مۇشۇ 3-ئاي تېخى يېقىندا مۇشۇ خىتاينىڭكى برازىلىيە ئەلچىخانىدا ئىشلەيدىغان بىر خادىم نېمە، مۇشۇ كانادا نېمىسىنى، نېمە، دۆلەت باشلىقىنى تەنقىد قىلىپ نېمە دېدى دېگەندە، ئۇ ئامېرىكىنىڭكى ئىتى بولدى دەيدۇ. ئىت قۇيرۇقى، ئىت دەپ تىللىدى. ھازىر باشقىلىرىمۇ خىتاينىڭكى ئەمەلدارلىرىنى، شى جىنپىڭنىمۇ ئىت، غالجىراپ قالغان ئىت، ئاشۇنداق دېسە، خىتاي نېمە دەيدۇ؟ ئەمما خىتاي بۇلارنى ئويلاشمايۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى بۇ خىل تاۋۇرلىرى، بۇ خىل پوزىتسىيەسى نۇرغۇن بۇ دۆلەتلەرنىڭكى ئاچچىقىنى كەلتۈرۈۋاتىدۇ. ئەمما خىتاي شۇنىڭغا ئىشىنىدۇ. بىزنىڭ بازار چوڭ، نېمە مال ئەكەلسەڭ سېتىلىدۇ. بىزمۇ كۈچلۈك بىر ئىقتىسادى كۈچلۈك بولغان بىر دۆلەت. بىزمۇ نېمە قىلساق قىلالايمىز دېگەن ئاشۇ كۈچكە، ئاشۇ ئالاھىدىلىكىگە ئىشىنىپ تۇرۇپ، بۇ غەربلىكلەرمۇ شۇ پۇلدىن باشقا بىر نېمىنى بىلمەيدۇ دېگەندەك كۆز قاراشلىرى بىلەن ھازىرچە مۇشۇنى ئېلىپ مېڭىۋاتىدۇ. بۇ جاھاندا ھەر قانداق خاتا گەپنىڭ، ھەر قانداق خاتا سۆزنىڭ بىر بەدىلى بولىدۇ ئەمدى. ئەمما خىتاي تېخى بۇ بەدەلنى قانداق ئۆتەيمىز دەيدىغان ھەققىدە، يەنى مۇشۇنىڭ ھەققىدە تېخى ئويلاشقىنى يوق. خوش. بۇ خىتاي، سىز دېمەكچى، خىتاي پۈتۈن دۇنيانى، پۈتۈن دۇنيادىكى قائىدىلەرنى، پىرىنسىپلارنى، مۇناسىۋەتلەرنى ئۆزىنىڭ ئۇقۇمىدىنلا چۈشىنىۋاتىدۇ، ئەمما بىر ياقتىن بولسىمۇ تۇيغۇداشلىق ئېڭى بىلەن قارشى تەرەپنىڭكى كۆزىدىن، نۇقتىسىدىن چۈشىنىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەلۋەتتە، مەسىلە كېلىپ چىقىدۇ دەۋاتىسىز. ئەزىز كۆرۈرمەنلەر، ھازىر ئەركىن مۇئەللىم شۇنداق خىتاينىڭكى بۇ دىپلوماتىيە مەدەنىيىتى ناھايىتى ئەتراپلىق مىساللار بىلەن چۈشەندۈرۈپ بەردى. ئەركىن مۇئەللىم، ئۇنداقتا بىز سىزگە باشتا دەپ ئۆتكەندەك ئىككىنچى تېمىمىزغا ئۆتسەك، بۇ خىتاينىڭكى ئىستانبۇل كونسۇلى رامىزاننى تەبرىكلەپ بىر ئۇچۇر يوللىدى ئىجتىمائىي تاراتقۇلاردا. بىز بۇنى كۆرگەنلەر، بۇ تۈركىيەدىكىلەر ناھايىتى كۈلكىلىك ھېس قىلدى. چۈنكى ۋەتەندە ئۇيغۇرلارنى رامىزان ئۇرۇچ تۇتتى، روزا تۇتتى، دىنغا ئىشەندى، ئاللاغا ئىشەندى، ناماز قىلدى دەپ جازالارنى بېرىۋاتىدۇ، قاتتىق قىيىن قىستاقلارنى قىلىۋاتىدۇ، ئىشكەنجە قىلىۋاتىدۇ. ئەمما خىتاي يەنە خىجىل بولماستىن بۇ تۈركىيەدە مۇشۇنداق بىر ئىشلارنى قىلىۋاتىدۇ. ئۇنداقتا بۇ يەردە بىر چوقۇم ئويۇن بار دېگەن گەپ. دېمەك، يەنىلا سىزدىن بىر سوئال سورىسام، خىتايلارنىڭكى مۇشۇنداق ھەقىقەتنى مۇشۇ سۈنئىي نەرسە ئارقىلىق ياپىدىغان مۇشۇنداق بىر ئەنئەنىسى بار دەپ داۋاملىق سىز تەكىتلەيسىز. مۇشۇ توغرىسىدا بىر قىسقىچە توختىلىپ بەرگەن بولسىڭىز. خىتاينىڭكى دىپلوماتىيەسىندە ئالدامچىلىقمۇ مەۋجۇت. نورمالدا بۇ خەقنى قايىل قىلىش سەنئىتى دەپ ئاتايمىز. يەنى ھەقىقەتنى سۆزلەپ تۇرۇپ، ئۆزىنىڭكى مەنپەئەتىنىمۇ خەققە ئاڭلىتىپ تۇرۇپ، خەقلەرنى قايىل قىلىپ بىر خىل تىجارىي ئۇسلۇب بىلەن، يەنى بۇنى ھەل قىلىش. ئەمما ئالدامچىلىق ئەمەس. ئەمما خىتاي دىپلوماتىيەنى ئالدامچىلىقمۇ دەپ كۆرىدۇ. شۇنىڭغا مەن ئالدىسام بۇلار ئىشىنىدۇ دېگەن بىر چۈشەنچىمۇ بار. بۇنىڭكى تېگى-تەكتىدىكى بىر مەنا شۇ چىقىدۇ، ھەممە ئادەم دۆت، بىزلا ئەقىللىق دەيدۇ. شۇنىڭغا مىسالىغا 19-ئەسىردە مۇشۇ چەت ئەللىك خىرىستىيان مىسسىيونېرلار خىتايغا يەرلىشىپ، خىتايدا دىن تارقاتقان ۋاقىتلاردا خىتاينىڭ بازىرىدىمۇ يەيدىغان، ئىچىدىغاننى ئالىدۇ ئەمدى. شۇ ۋاقتىدا بىر چەت ئەللىك، يەنى بىر مىسسىيونېر نېمىنى بىر خىتاينىڭ چوشقا گۆشكە ھېلىقى سۇ ئىنجېكتە قىلىۋېتىپتۇ-دە، ھېلىقى يىڭنە بېسىپتۇ. سۇ كىرگەندىن كېيىن گۆش ئېغىرلىشىدۇ ئەمدى، چوشقا گۆشى. ئېغىرلاشقاندىن كېيىن پۇل تاپقان بولىدۇ. ئەمما بۇ چەت ئەللىك ئۇنىڭغا دەيدۇ، سەن نېمىشقا بۇ يالغانچىلىق قىلىسەن دېسە، ئۇ ھېلىقى ئىزا تارتماي، ئىزامۇ تارتماپتۇ. يېنىدىكى ئاغىنىسىغا دېگۈدەك، ما چەت ئەللىك مېنىڭكى ھۈنىرىمنى بىلىۋاپتۇ، كۆرمەمسە دەپ، ئاندا چۈشەندۈرگۈدەك. يەنى خىتايدا يالغانچىلىق بىر نېمە، بىر ھۈنەر، بىر قابىلىيەت. بىر قالتىسلىق، ھە. نوچىلىق. نوچىلىق تەبىئىي. ئانداق قارايدۇچۇ. شۇنىڭغا بۇ دىپلوماتىيە كەلگەن چاغدىمۇ بۇلارمۇ شۇ خەقنى ئالدىساقلا بولىدۇ دېگەن بىر چۈشەنچە بار. شۇنچە ئىسپاتلار، شۇنچە دەلىللەر تۇرۇپ، يەنىلا مۇسۇلمانلارغا ئۇنى قىلمىدۇق، بۇنى قىلمىدۇق دەۋاتىدۇ. ھەمدە بۇنى ئىسپات قىلىش ئۈچۈن، شەرقىي تۈركىستاندا بىز بۇنداق دىنىي زۇلۇم قىلمىدۇق، ئەمما كۆرمەمسە، مۇشۇ مۇسۇلمان، 50نەچچە مۇسۇلمان دەۋلەت ھەممىسى بىزنىڭكى شەرقىي تۈركىستاندىكى سىياسەتنى قوللاۋاتىدۇ ئەنە. ئەگەردە شەرقىي تۈركىستاندا بىر مۇسۇلمانلارغا، ئىسلامىيەتكە قارشى بىر سىياسىتىمىز بولغان بولسا، بۇ مۇسۇلمانلار دەۋلەتلەر نېمىشقا بىزنى قوللايدۇ دەپ مانى دەلىل قىلىۋاتىدۇ. يەنى ئۇ دەۋلەتلەر خىتاي بىلەن بولغان بۇ خىل مۇناسىۋەتلەر، نۇرغۇن سەۋەب بار، ئەمدى مەنپەئەت سەۋەبلىرى بار. يەنى شەرقىي تۈركىستاندا بۇ زۇلۇم يوق دېگەن ماناغا كەلمەيدۇ. ئەمما خىتاي مۇشۇنداق بىر باھانىلەرنى تاپالايدۇ. مىسالىغا، ھۆججەتلەر، خىتاينىڭ ھۆججەتلىرىدىمۇ يېزىقلىق، تېررور بىلەن كۈرەش قىلىش قانۇنىدىمۇ يېزىقلىق، بۇ ئىسلامىيەتنى خىتاي ئىسلامىيىتى قىلىمىز دەيدۇ. ئىسلام دېگەن ئۇنىۋېرسال بىر دىن. خىتاي ئىسلامى ۋە ئەرەب ئىسلامى، ئۇيغۇر ئىسلامى دەيدىغان بىر نەرسە يوق. ئەمما خىتاي بۆلۈۋاتىدۇ. مۇشۇنىڭ ئۆزى زاتەن ئىسلامىيەتكە زىيان بېرىدۇ دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئىسلام، مۇسۇلمان ئادەتلىرىنى ئەرەب ئادەتلىرى، شۇنىڭغا ئەرەبتىن يىراقلاشتۇرۇش دەۋاتىدۇ. بۇ ھۆججەتلەردە يېزىقلىق سۆزلەر. يەنى ئەرەبلەردىن يىراقلاشتۇرۇش، ئاشۇ مۇسۇلمانلىقتىن يىراقلاشتۇرۇش. بۇنىڭكى سىياسىتىدە، ھۆججىتىدە يېزىقلىق تۇرسا، بۇ دىنىگە قارشى چىققان بولىدۇ. ئەمما يەنە بىر جەھەتتە خەقلەرنى كۆزىنى بوياش ئۈچۈن بەزى جامىلەرنىمۇ ئاچقان گەپ، كونترول ئاستىدا ئاچىدۇ. كونترول ئاستىدا بەزى ئادەملەر ناماز قىلىدۇ. ئەمما جامىنىڭكى دەرۋازىنىڭ يېنىغا بەش خىل ئادەم كىرىپ ناماز قىلالمايدۇ دەپ ئۇنىمۇ ئاسىدۇ. يەنى دېمەككى، سەن مۇسۇلمان بولساڭ، مېنىڭكى كونترول ئاستىدا مۇسۇلمان بولىسەن. سەن مۇسۇلمان بولساڭ، مەن ياراتقان مۇسۇلمان خىلىندىكى مۇسۇلمان بولىسەن. مۇسۇلمان بولماق ئىستىسەڭ، مەن سېنى مۇسۇلمان قىلىمەن. يەنى مېنىڭ چۈشەنگەن مۇسۇلمان شەكلىدە مەن قىلىسەن دەۋاتىدۇ. يەنى سېنىڭ چۈشەنگەن ئۇ مۇسۇلمانلىق ئەمەس دەپ، دۇنيانىڭ كۆزىنى بوياش ئۈچۈن بولسىمۇ، ئاشۇ ئۆزىنىڭ ياراتقان مۇسۇلمانلىقنىمۇ دۇنياغا كۆرسىتىۋاتىدۇ. ئەمدى كۆزى بارلار، ئەقىلى بارلار بۇلارنى كۆرەلەيدۇ. ئەمما كۆرەلمىگەنلەر، ۋاي، ئۇ يەردىمۇ ناماز قىلىۋاتقانلار باركەنغۇ دەپ. ئەمما بىراز ئېنىقلىسا، كىمنىڭ بار، كىمنىڭ يوق، ئەبەق مەن دېگەن خىتايچە مۇسۇلمان، خىتايچە ئىسلامنى يارىتىۋاتىدۇ. يەنى بىزنىڭكى دۇنيادىكى پۈتۈن مۇسۇلمانلار بىلەن ئوخشاش بىر مۇسۇلماننىڭ خىلى ئەمەس ئۇ. ئاشۇنىڭغا ئوخشاش ئەمدى ئىستانبۇلدىكى بۇ كونسۇلمۇ بۇ خىل گەپلەرنى دېيىشى بىر كۆز بوياش. بۇنىڭدىن باشقا بەلكى، مىسالغا، ئامېرىكا پىرېزىدېنتىمۇ ما رامازان ئايى ئۈچۈنمۇ تەبرىكلەپ گەپلەرنى قىلدى. بۇلارمۇ شۇ بىزمۇ دوراپ باقايلى دەپ دورىغان يەرلىرى بولۇشى مۇمكىن. ئەمما سېنىڭ دورىشىڭنىڭكى نەتىجىسى بىلەن ئامېرىكا پىرېزىدېنتىنىڭكى سۆزلىشى بىلەن ئوخشىمايدۇ، ئەمما نەتىجە ئوخشىمايدۇ. ئانىڭغا خۇشال بولىدۇ مۇسۇلمانلار، ئەمما مانىڭغا بەلكى خۇشال بولمايدۇ خىتاينىڭ. شۇنىڭغا بۇ پۈتۈن دۇنيانى ئالدىيالايمەن دېگەن بۇ خىل خام خىيالنى ئويلىماسلىق لازىم. خىتايدىنمۇ ئەقىللىق ئادەملەر بار. ئەگەر خىتاي دائىم ئەقىللىق بولسا، جاھاننى 2000 يىل ئەۋۋەل جاھاننى سوراپ بولاتتى. 2000 يىلغىچە سەن سورىيالمىدىڭ، ئەمدى كۈچلەندىڭ. تېخى كۈچنىڭ، تېخى دۇنيانىڭكى پۈتۈن بۇلۇڭ-پۇچقاققا كۈچۈڭ يەتمەيدۇ تېخى. ھەمدە چوڭ-چوڭ دەۋلەتلەرگىمۇ كۈچۈڭ يەتمەيدۇ تېخى. مىسالغا، رۇسىيە بىلەن جەڭ قىلالامسەن؟ قىلالمايسەن. ژاپونىيەگە ھۇجۇم قىلالامسەن؟ قىلالمايسەن. ئامېرىكىغا دېۋەيلەپ قىلالامسەن، يەنى جەڭ ئېچىش دېمەكچى. تايۋاننى بىر تەرەپ قىلالمايۋاتسا، سەن بۇ كۈچتە تۇرۇپ تېخى پۈتۈن جاھاننى ئالدايمەن دېيىش، ئۇ بىر بەكلا بىر ئەخمەقلىق. بىر گەپ بارغۇ تېخى. تېخى جىم بولالماي ئادەمنى ئۈسۈپ يۈرسە دەپ. يەنى جىنلەر ئادەمگە بىر زىيان بېرەلەيدىغۇ. تېخى جىم بولالماي تېخى ئادەمنى ئۈسۈشكە باشلايدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭ بۇ قىلمىشلىقلىرى ھەممىسى بىر تەرەپكە يېزىلىدۇ. ھەممە دەۋلەت ئۆزىنىڭكى مۇشۇ ئارخىۋلەردىمۇ قىلغان، دېگەن ئاشۇنداق گەپلەر، يۇقىرىدا مەن دېگەن مىساللارنى ھەممىنى بىر تەرەپكە يېزىپ قويدى. ۋاقتى سائىتى كەلگەن چاغدا بۇنىڭ ھېسابى سورىلىدۇ. مۇئەللىم، مۇشۇ سىز دېگەن مۇشۇ خىتاينىڭ ھېلىقى سىياسىي مەدەنىيەت چۈشەنچىسى، ئۇنىڭدىن كېيىن قانۇننى مەنلا بېكىتىمەن، ئادالەتنى مەنلا تىكلەيمەن، باشقىلارغا ھوقۇق مەن بەرسەم، ئانا ئۇلارنىڭ ھوقۇقى بولغان بولىدۇ دېگەن كۆز قاراشلىرى. ئۇنىڭدىن باشقا، باشقا دۆلەتلەر بىلەن، باشقا ئىنسانلار بىلەن، باشقا مىللەت بىلەن، باشقا جەمئىيەت بىلەن بولغان مۇناسىۋەتتىمۇ داۋاملىق ئۆزىنىڭ كۆز قارىشىنى تەكىتلەپ، باشقىلارنىڭ كۆز قارىشىغا ياكى چۈشەنچىسىگە، مەيدانىغا، پوزىتسىيەسىگە ئەھمىيەت بەرمەسلىكىنى مۇشۇ مەن ئوقۇغان ياكى سىزنىڭكىدىن ئالغان بۇ تەسىراتىمغا قارىغاندا، بىر مۇشۇنى كۈچكە يىغىنچاقلاپ، خىتاينىڭكى كۈچكە چوقۇنىدىغانلىقىنى، كۈچتىن ئىبارەت نەرسىگە چوقۇنۇش ئارقىلىق كۈچ قولغا ئۆتكەندە ھەم ئۆزىنى ئەڭ چوڭ يۇقىرى پەللىگە، يۈكسەك نۇقتىغا كۆتۈرۈپ تۇرۇپ، باشقىلارنى تۆۋەن كۆرۈش ئارقىلىق زۇلۇم قىلىدىغان ياكى مەنسىتىدىغان ياكى كەمسىتىدىغان مۇنداق بىر خاھىشقا ئىگە بولىدىغانلىقىدىن ئىبارەت مۇشۇنداق بىر چۈشەنچىگە، تەسىراتقا كەلدىم دېسەم بولىدۇ مەن. مېنىڭچە بۇ خاتا ئەمەس، شۇنداقمۇ؟ ياكى سىز قانداق قارايسىز؟ خىتاي ئاشۇنداق چۈشىنىدۇ. مىسالغا، غەربلىكلەر بىر دەۋلەت بىلەن بىر دەۋلەتتە بولغان مۇناسىۋەتتە، پاۋېر دېگەن كۈچ دېگەننى كۆرسىتىدۇ. ھەمدە ئۇنى ئوچۇق دەپ بېرىدۇ ساڭا. مەن مۇنداق قىلىمەن دەپ. مىسالغا، ئامېرىكا دەيدۇ، ھازىر خىتايغا قارشى بىرىنچى قىلىدىغان ئىشىمىز ئۆزىمىزنى باشتا تۈزۈۋېلىش ۋە ئۆزىمىزنى كۈچلەندۈرۈش. بىر. ئىككىنچىسى، شېرىك دەۋلەتلەر، ئىتتىپاقداش دەۋلەتلەر بىلەن بىرلىكتە خىتاينىڭكى بۇ خىل مەيدان ئوقۇشىغا قارشى چىقىش. ئۈچىنچىسى، خىتاينى مۇشۇ خەلقئارا تۈزۈمگە ئەكىرىش. ئۇ دەپ بېرىۋاتىدۇ. ئەمما خىتاينىڭ سىياسىي مەركەزدىكى ئۇ ئۇقۇم، جى، يەنى 36 ھىيلە بارغۇ، جى، 36 جى. ئۇلاردا جى بار. ئۇ جى دېگەن نەرسە شۇ سېنى ئالداش يەنى. ئەسلىدە خەقنى ئالدىيالمىغان ۋاقتىدا ئۆزۈڭ ئالدىنىپ كېتىسەن. مانىمۇ بىلىش لازىم، ئەمما بىز ئالدىنىپ كېتىمىز دېگەن ئۇ ئەڭ تېخى يوق خىتايدا. بىزلا ئالدىيالايمىز دېگەن ئۇ نۇقتىدا. مىسالغا، ئامېرىكا بىلەن بۇ سودا ئۇرۇشى بولۇپ قالدى. سودا ئۇرۇشى بولۇپ قالدى. ئىككى يولىمىز بار دەيدۇ. بىرسى ئەمدى ئامېرىكا بىلەن مۇشۇ تىركىشىپ، قارشى چىقىپ، ئامېرىكىنى ئاشۇ نېمە، سۆرەپ تارتىپ، ئاشۇ ھارغۇزۇپ، ئاخىرى ئانىڭدىن كېيىن ھېلىقى چېكىندۈرۈش يولىنى تاللىدى. يەنە بىرسى دەيدۇ، بىز ئامېرىكىنىڭكى بېسىمىغا ماقۇل دەپ قالساق، ژاپونىيەدەك بولۇپ قالىمىز. ئەنە ژاپونىيە كېيىنكى 20 يىلدا تۈزۈكرەك تەرەققىي قىلالمىدى. چۈنكى ئۇلارنىڭ ئارىسىندىمۇ بىر سودا ئۇرۇشى بولغان ژاپونىيە ئامېرىكىسىدا. ئەمما ئامېرىكىنىڭ بېسىمىگە ماقۇل دەپ ژاپونىيە قوبۇل قىلدى. شۇنىڭغا دەيدۇ، بىزدە يا خىتايغا، نېمە، ئامېرىكىغا قارشى چىقىمىز، ياكى ئامېرىكىنىڭ گېپىگە كىرىمىز. بۇ ئىككى يولنىڭكى ئەڭ توغرا يولى ئامېرىكىغا قارشى چىقىش. دېمەككى، بۇ ئەۋەقى دېگەن سىز خۇلاسە قىلغان ئۇ چۈشەنچە خىتاينى تاشقى سىياسەتتە يالغۇزلا ئىككى يولنى ئېنىقلاپ بېرىپتۇ. ئىككى يولنىلا كۆرەلەپتۇ. ئەمما بۇ سىياسەتتە دېگەننىڭ ئىككى خىل يول ئەمەس، ئىككى خىلنىڭ نەچچە خىلى، نەچچە ھەس بولغان يوللار بار. يەنى خىتاينىڭكى ئاۋۇ سىز خۇلاسە قىلغان ئۇ چۈشەنچە بۇلارنى ئاشۇ ئىككى يولغىلا، چەمبەرگىلا سولىغان گەپ، چەمبەرنىڭ ئىچىگىلا ئالغان گەپ. قۇلۇپلاپ قويغان گەپ. كاللىسى ئېچىلمايۋاتىدۇ. بۇ جاھاندا نۇرغۇن يوللار بار. شۇ سەن تاپالامسەن، تاپالمامسەن دېگەن مەسىلە ئەمدى. ھازىر ئۇنى تېپىشتىمۇ كاللىسى يەتمەيۋاتىدۇ ئەسلىدە. چۈشەنچىدىن تۆكەي. شۇنىڭغا خىتاي بۇنىڭدىن كېيىن دۇنيادىكى دەۋلەتلەر، يەنى خەلقئارا دەۋلەتلەر بىلەن مۇناسىۋەت قۇرۇشتا بۇنىڭدىن كېيىن تېخىمۇ قىينىلىدۇ. قىينالسىمۇ مەيلىغۇ، يالغۇزلىشىدۇ. بۇ يالغۇزلىشىش خىتاي مىڭ بازىرى نوچى بولسا، مىڭ نوپۇسى كۆپ بولسا، ئېلىش كۈچى، يەنى مال ئېلىش كۈچى كۆپ بولسىمۇ، بەزەندە بىر نۇقتىغا كەلگەن چاغدا غەربلىكلەرمۇ بۇ مەنپەئەتتىن ۋاز كەچكەندە خىتاي ئۈچۈنمۇ بىر چوڭ زىيان بولىدۇ. شۇنىڭغا خىتاي ھازىر يېقىنقى بىر زاماندا تېخى بۇ خىل سىياسەت تارزى يا بۇ پوزىتسىيەدىن ئۆزگىرىدىغاندەك ئەمەس. شى جىنپىڭمۇ 2022دە تەكرار سايلانسا، ئۇ زامان بۇ سىياسەتلەر يەنە داۋام قىلىدۇ. شۇنىڭغا ئالدىمىزدىكى يىللاردا خىتاي دۇنيا خەلقىنىڭ ئالدىدا ئوبرازى بۇزۇلغاندەك، ئۆزىمۇ يالغۇزلىشىپ، ئاخىرى ئۇنىڭدىن كېيىن بىر زىيان تارتقان بىر دەۋلەت بولىدۇ ۋە جاھانغا ھاكىم بولالماي تۇرۇپ، ئۆزى ھېلىقى ئاجىز بىر ئەھۋالغا چۈشۈپ قالىدىغان ۋەزىيەتلەرنى ھازىردىن باشلاپلا كۆرگىلى بولىدۇ. ئەمما خىتاي ماۋۇ ھازىرقى مەن دېگەنلەرنى كۆرۈپ، چۈشىنىپ، ھەتتا مەن دېمىگەن، دېيەلمىگەنلەرنىمۇ كۆرۈپ، چۈشەنسە، ئۆزىنى ئۇ چۈشەنسە، بىرىنچى قەدەمدە. ئىككىنچى قەدەم ئەمدى بۇنى تۈزىتەلىسە، ئاڭ جەھەتتىن، يەنى شەكىل جەھەتتىن تۈزىتەلىسە، ئۇنىڭدىن كېيىن تۈزىتىپ، ئۈچىنچى قەدەمدە بىر ئىجرائات يولىغا مېڭىپ، نەتىجە ئالالىسا، خىتاي ئۆزىنى قۇتقۇزالايدۇ. بولمىسا، ھازىر مۇشۇ يول بىلەن خىتاينىڭكى ئىشى چاتاق يەنى. ھازىر مۇشۇ كۈچلۈك، ئەمما لۈكچەك ئەمدى. مۇئەللىم، سىز ناھايىتى ياخشى بىلىسىز، بۇ ھېلىقى تارىخ پەلسەپىسىنىڭ يەنە كلاسسىك ئەنئەنىۋى مەنىدە بەرپاچىسى، مانا جەمئىيەتشۇناسلىقنىڭكى بەرپاچىسى ھېسابلىنىدىغان. ئىبن خالدۇننىڭ بىر ناھايىتى بىر ياخشى مېغىزلىق بىر گېپى بار. ئىنسان ئادەتنىڭ بالىسى دەپچۇ. ئەگەر سىز بىر نەرسىگە ئادەتلىنىپ قالغان بولسىڭىز، بىر سىياسىي مەدەنىيىتىڭىز ياكى دۇنيا كۆز قارىشىڭىز ياكى ئۆرپ-ئادەتلىرىڭىز بىر ئادەت، بىر مەدەنىيەتنىڭ ئىچىگە كىرىپ كەتكەن بولسا، شۇنىڭ بالىسى بولۇپ كېتىدىكەنسىز دەڭە. شۇنىڭ بالىسى دېگەن گەپ، شۇنىڭغا تەۋە بولۇپ كېتىسىز دېگەن گەپ. ئۇنىڭ قۇتۇلماق ناھايىتى، ناھايىتى تەس. سىز داۋاملىق تەكىتلەيسىز، ئەگەر ئاڭ بولسا، ئۆزىنى ئاشۇ بالىسى ئىكەنلىكىنى ھېس قىلالىغان بولسا، تۇنجى قەدەمدە. ئۇنىڭدىن كېيىن ئاندىن تۈزىتىش ئىمكانىيىتى بولۇشى مۇمكىن. تۇنجى قېتىم شۇ ئۆزىنى ھېس قىلىش لازىم شۇ خاتالىقىنى. ئەمما سىزنىڭ ھازىرقى بۇ ناھايىتى ئەتراپلىق بۇ ئانالىزىڭىز، مىساللىرىڭىزدىن بۇ ناھايىتى نوپۇسى ئىنتايىن كۆپ بولغان بىر خىتاي مىللىتىنىڭكى تۈزۈلۈپ بىر توغرا يول بىلەن ياكى بىز ئويلىغاندەك ئانداق يول بىلەن ئىش قىلىشى يېقىن كەلگۈسىدە ناتايىندەك تۇرىدۇ. شۇنداق. بۇ خىل ئەھۋال ئۇيغۇرلارنىڭكى داۋاسى ئۈچۈن بىر مۇھىت ياراتقان بولىدۇ. ئەگەر خىتاي پۈتۈن دۇنيا بىلەن يېقىنلىشىپ كەتكەن بولسا، داۋا ئۈچۈن مۇھىت قالماتتى. يەنى شارائىت قالماتتى. ھازىر بۇ خىل خىتاينىڭكى قىلمىشلىقلىرى تەبىئىي بىر ئەھۋالدا دۇنيادىكى دۈشمىنىنى كۆپەيتىۋاتىدۇ. ئۆزىنىڭ يالغۇزچىلىق ئەھۋالىنى يارىتىۋاتىدۇ. شۇنىڭغا يالغۇزلا ئۇيغۇرلار ئۈچۈن ئەمەس، مىسالغا تايۋان ئۈچۈن، مىسالغا تىبەتلەر ئۈچۈن، ھەممىسى ئۈچۈن بىر ۋەزىيەت يارىتىۋاتىدۇ، يېڭى بىر ۋەزىيەت يارىتىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭغا بىزدە دىنىمىزدىمۇ دەيدىغۇ، ھەممە ئادەم يامانلىقنى ئۆزى قىلىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، يۇقىرىدا بىز خىتاينىڭكى ئەنقەرەدىكى ئەلچىسىنىڭكى تۈركىيەدىكى ئەڭ چوڭ سىياسەتچىلەرگە قىلغان تەھدىتىنى چۆرىدىگەن ھالدا خىتاينىڭكى دىپلوماتىيە مەدەنىيىتىگە قاراپ چىقتۇق. ئەركىن مۇئەللىم، قىممەتلىك ئانالىز ئۈچۈن كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.